چلنے دو۔ کالج کو چلنے دو۔ گورنمنٹ ڈگری کالج تمپ میں پرنسپل کے تبادلے کے خلاف طلباء و طالبات کا احتجاج، لیویز تھانہ کے سامنے دھرنا اور نعرے بازی۔ گورنمنٹ ڈگری کالج تمپ کے طلباء و طالبات نے پرنسپل داؤد صاحب کے تبادلے کے خلاف شدید احتجاج کیا۔ مظاہرین نے نظام بدلو پرنسپل نہیں اور پرنسپل داؤد صاحب کا تبادلہ نامنظور کے نعرے لگاتے ہوئے لیویز تھانہ اور اسسٹنٹ کمشنر آفس کے سامنے دھرنا دیا۔ طلباء و طالبات نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا کہ سیاسی بنیادوں پر ہونے والی تقرریاں اور تبادلے تمپ میں تعلیمی سرگرمیوں کی زبوں حالی کا باعث بن رہے ہیں۔ ان کے مطابق، پرنسپل داؤد صاحب کے دور میں کالج کے تعلیمی نظم و ضبط میں نمایاں بہتری آئی تھی، مگر ان کا اچانک تبادلہ سمجھ سے بالاتر ہے۔ طلباء نے مزید بتایا کہ اس وقت ہمارے سیمسٹر امتحانات جاری ہیں اور اس موقع پر پرنسپل کا تبادلہ طلباء کے لیے شدید مشکلات پیدا کر رہا ہے۔ انہوں نے خبردار کیا کہ اگر تبادلہ فوری طور پر واپس نہ لیا گیا تو وہ کلاسز اور سیمسٹر امتحانات کا بائیکاٹ کریں گے۔ احتجاجی طلباء و طالبات نے یہ بھی اعلان کیا کہ اگر ان کا مطالبہ منظور نہ کیا گیا تو وہ تربت جا کر شہید فدا چوک پر دھرنا دیں گے۔ مئے اولی بوتا کہ ما درستاں چہ پیسر ریلی گونڈے کشتگ و اتکگیں اے سی صاحب دفتر دیما اوشتاتگیں و ما وتی گپ دیما برتگاں، ریکارڈ کتگاں۔ و اے سی صاحب کہ انو اے وہدا موجود نہیں۔ اے سی صاحب ما فون کتگا، گوشتگتی کہ ما تربت آیاں، ما شمے گپاں انو برگاں ڈی سی صاحب کرا، شمے سجیں گپاں جائیں۔ و مئے لائحہ عمل ہمیش کہ ما جب تک مئے پروٹیسٹ ختم نہ بی، پرنسپل صاحب وتی پوسٹ سرا بحال کنگ نہ بی۔ چونیں پروٹیسٹ؟ مئے پروٹیسٹ فی الحال کہ انو گونڈی پروٹیسٹی بوتا تن ریلی شکلا، بلے مئے کلاس بائیکاٹ کتگا ما وتی، او انو اے ڈی اے پروگرام ایگزام چلگا آیاں، او اے بھی ما بائیکاٹ کتگا۔ او ما دیمترا نہ اوشتیں، جب تک مئے پرنسپل بحال کنگ نہ بی، ما اے سی صاحب دفترا تربت بھی رویں، او بوت کن کہ ما پدا چوک روڈا ہم بند بکنیں۔ شما گندگا ہے، مرچی ما اتکگیں ادا روڈانی سرا نشتگیں۔ ما شتیں وتی کلاسا، اودا مئے کلاسا نہ دگہ ٹیچرے، ما شتیں آفیسا، آفیسا ہم پرنسپل صاحب ادا نہیں۔ مئے کیمسٹری پرنسپل صاحب سر داؤد صاحب گوں بوتا، بلے نہ سر داؤد اودا ہستا، نہ دگہ ٹیچرے کہ مئے کلاسا کور بکن۔ اور 13، 14 والانی پیپر بوگا اتاں، آ بھی اودا نیا۔ اور سک باز ما تکلیف توکا، ما ہمے لوٹیں کہ مئے سرا یعنی پرنسپل صاحبہ مئے مارا بدیے واپس سر داؤد۔ کہ ما مرچی پروٹیسٹ کتا، ادا مئے سال سرا مئے پرنسپل بدل باں، یک سالی سے سے پرنسپل۔ اے یک قانونی نہیں۔ ادا بایدیں یک پرنسپلی بیت شریں وڑیا، اور ادا انچو کہ یک نوکیں پرنسپلی کہ وتی کاراں سر انجام دیگ بی، شریں وڑیا وتی پروسیس سسٹم شر کنگ بی، شروع کنگ بی اور کنگ بی، اور پدا اے پرنسپل ٹرانسفر کنگ بی، دگہ پرنسپلی آرگ بی۔ اے وجہ چی مئے تمپے کالج سک پشتا کپتا۔ اور ما لوٹیں سر داؤد کہ واپس مئے کر بیت، پرچہ کہ آ ٹرانسفر کنگ بوتا۔ اور سر داؤد صاحب انچی شریں ٹیچری بوتا کہ اے پرنسپلی جاگہ روچے چار چار کلاس گونڈوان گپتا، میل یا فیمیل چی۔ ما لوٹیں سر داؤد مئے کر بیت اور ما مرچی پروٹیسٹ کتا اور انگا دیما کنیں۔ مئے تانکہ سر داؤد صاحب نیاتے مئے چڑا ختم نہ کیں اور مرچی ما درستاں وتی کلاس ہم بائیکاٹ کتگاں اور مئے پیپر چلگاں، وتی سیمسٹر وائز پیپر ہم درو مئے کینسل کتگاں۔ ما پیپر ہم تانکہ نہ دیں اور کلاس ہم تانکہ نہ کریں، تانکہ مئے سر داؤد صاحب نیاتے۔ چہ اتکیں ادا اوشتاتگیں و مئے مول مراد ہمیشی مئے پرنسپل صاحب ایں۔ مرچی تنا مئے پرنسپل صاحب ایں نا، مئے پوری کالج ءِ نظام درم برم ایں۔ آ تنا مئے پرنسپل صاحب ہم نہ بوتا، آ مئے کیمسٹری ٹیچر بیتا۔ ما ادا کالج ءَ اتکی، ادا یک کیمسٹری ٹیچری نیستیں۔ مرچی ہما بوتا پرنسپل جاگہ ءَ اتکا، مئے کلاس ہم کور کتگا، مئے کیمسٹری پیریڈ مئے گون بوتا۔ مرچی یک سیمسٹر والانی پیپر چلگا انت، مئے پرنسپل ادا نہ انت۔ اے چی ناانصافی مئے گوما بوگا انت، تمپ کالج گوما۔ روچ پہ روچ ما برداشت کنیں، مئے برداشت ما دم برتا۔ مارا انصاف لوٹی۔ جب تک مئے پرنسپل صاحب نیتی، ما ہوں کلاس نگریں، ما ہنچوئی روڈان سرا وتی گوازینیں۔ پرنسپل یک، ما بچار یک لوگے سربرا کہ لوگا موجود نہ بی، آ لوگ نظام چطور درم برم بی۔ مرچی مئے پرنسپل صاحب انچو مئے کالج توکا موجود نہیں، چون گڑا پیپر گرگ بان، چون دیما ما روگ بیں۔ تمپے توکا برداشت کنگ بس، اے سک باز برداشت کتا۔ اے مرچیگی ایشوز نہ آں۔ ما سر چست کتا، اے ایشوز مئے گوما گون انت۔ بلے مارا برداشت نوں بس ایں۔ ما کلاس نگریں جب تک مئے پرنسپل صاحب نیتی، سر داؤد صاحب، we want just سر داؤد صاحب۔ منتوار۔ ما وتی اے سی صاحب اطلاع داتا۔ جی ہاں۔ او ماشانی ما جو سربراہ بیتا، گپ پرماتا، گوں اے سی صاحب ہم باندا پیداگیں۔ پدا وت روتے کالج اشن گوما، پدا ملی گوں۔ ہرچی حال احوالی بیتے، انشاءاللہ تعالی پدا آئی رزلٹ ضرور در کہتے۔ و آ گوشاں مئے پرنسپل بدل بیتا، مئے پرنسپل واپس آرگ بہ بیتے۔ اور پرنسپل کے، مطلب امکان بھی کہ کہتے ہیں؟ انشاءاللہ تعالی ما وتی افسر کاینتے، آ پدا رواں ما اشاں ملن گوں دا کالجا، شن ڈیمانڈا گوش دارنتے۔ انشاءاللہ تعالی ما کوشش کنیں کہ پدا ما پرنسپل شن بیتے۔ جی۔ بلوچستان بھر کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے وائس آف مکران چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں، فیس بک، انسٹاگرام، ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔